ڇا آهي؟ ڪڪڙو هن کان پڇ ڏسو ٿي. ڪڪڙو پڇ نه ٿي. هن کان پڇ. هن کي ڪونه ايندو. قلندر هجي ته يا. بابا بابا هنداڻو ڌمڪي. هنداڻو آئون سمجهي ويس ڇائين. ها. ها هنداڻو. دار گشا گونو بو گشت گشتا گونو نو. اهو گشتا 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 گونو گونو. هاڻي ڳالهه ٻڌو ظفر ڀائي. اهو گون گون به چئي. هي ته الائي ڇا ٿو چئي. ها. پر ان کي جواب ضرور ڏيڻو آ. ڏيڻو آ ڏيڻو آ. ها. اتي رکيس. ها. توکي ڪجهه اچي ٿو؟ مان ڪوشش ڪيان پيو پر تون ٻڌاء. نه مان ته توهان کي بلڪل ٻڌائيندس اڃا آهن مون وٽ پر ٿورو تون ٻڌائين ها ته واهه واهه ٿي وڃي ها. يار مان ته اهو ٿو چوان ته زندگي ۾ هر ماڻهو مرندو آهي. ها. مرندو آهي ڪونه مرندو آهي؟ بلڪل. بلڪل مرندو آهي. ها ها. ۽ ڪنهن جو پيء مرندو آهي، ڪنهن جو ڀاء مرندو آهي، ڪنهن جو ڏاڏو مرندو آهي، ڪنهن جو چاچو مرندو آهي. بلڪل بلڪل. پر ڪمال اهو آهي ته هر قوم جو روئڻ الڳ آهي. ها. جيڪي مطلب ميت پئي هوندي آهي ان تي مطلب روئڻ ئي الڳ آهي انهن جو. يار اهو ته ڪمال آ. اهو ڪمال اهو آهي ته جيئن معنيٰ توهان سمجهو خدا نخواسته الله سائين سڀني کي حياتي ڏي. بلڪل. پر طريقه ڪار دنيا جو حصو آهي. ها ها. ٺيڪ آهي دنيا جي حصي ۾ اهو آهي ته جيئن هاڻي ڪنهن پٺاڻ جي گهر موت ٿي وئي آهي. صحيح. وري ڪنهن پنجابي جي گهر موت ٿي وئي آهي. بلڪل. ڪنهن بلوچ جي گهر موت ٿي وئي آهي. صحيح. ڪنهن سنڌي جي گهر موت ٿي معنيٰ پنهنجون سڀ قومون مسلمانن جون مختلف. ها مختلف قومون جيڪي پنهنجي آهن ها. ته انهن ۾ جڏهن موت ٿيندي آهي ته سڀني جا طريقه ڪار الڳ الڳ هوندا آهن. جيئن سڀني کان پهرين پنجابي. بلڪل. پنجابي جو پيء مري ويندو آهي ته چوندو آهي اوئي ميڏا ابا مر گيا اوئي ميڏا ابا مر گيا رات مين ڪو ڪها ڪي مينون پاڻي پلا. مين ڪو پاڻي ني پلايا ميرا ابا مر گيا ميرا ابا مر گيا ميرا ابا مر گيا. واھ واھ ها. هاڻي اهو ٿي ويو پنجابي. صحيح. توهان جو سن ٿي ويو توهان مان ته ڪونه مئو آهي ڪنهن جو پيء. نه بابا ٿورو ها ها ٿورو. ها اگر توهان مان ڪنهن جو مري ويو ته ڪو مسئلو ڪونهي مرڻو سڀني کي آهي. بابا ظفر ڀائي هاڻي پٺاڻ. وري پٺاڻ ٿو مري. پٺاڻ جو پيء ٿو مري ته او بابا خشڙ ڪري کائو فاکا شاکا ڦڦ ڪچا نسوار ته ڏجانء خوش پڙ ڪر چا ڪچا ڪپ چا ڪچا خوش پشا ڪچا ڪچا خوش پشا ڪچا خوش پشا ڪچا. هاڻي اسان کي سمجهه ۾ ڪونه ٿو پيو اچي ته ڇا جو خاشا آهي ڇا جو پاڪ آهي. بلڪل. ٺيڪ آهي. پتي ڪيئن جو پي گذاري ويا. ها اها خبر ڪانه ٿي پئي. صحيح صحيح. ان کان پوء وري بلوچ جو جيئن ٿيو ٿو وڃي ته اڙي ميرا بابا مر گيا اڙي اڙي ميرا بابا مر گيا اڙي تم سب لوگ ڪل پڙهو اڙي ميرا بابا مر گيا اڙي ميرا بابا مر گيا. ظفر ڀائي. مطلب سڀ مسئلا آهن. بلڪل. وري اسان جا اردو اسپيڪنگ ڀائي اهو ته پيء جي مرڻ تي ائين سنجيده ٿي ويندا آهن جيئن ته ڪو مسئلو ئي ڪونهي. مسئلو ئي ۽ ڪونهي. حقيقت ۾ به ائين ئي ٿيڻ گهرجي ته ڪو به مسئلو نه هجي. ڀلا سنڌي؟ سنڌي ته پوء مرنداسين. ها. سنڌي آخر ۾ مرندا. پوء آيا ٿي هن تي اردو اسپيڪنگ وارا اهي سڀ اسان جا ڀائر آهن. ڀائر آهن بلڪل. معنيٰ انهن ۾ اهو ته ڪنهن جو پيء مري ويو نه ته بلڪل سوبر ٿي ويندا آهن. نه ڪو روڙ نه ڪو ڪن نه ڪو مسئلو اهڙو. چپ ڪري ويٺا هوندا آهن ته يار اهو پڇ مون کان ته ڪيا هوا؟ ها ڪيا هوا ڀائي؟ بس يار وہ بابا رات کو بيٺي ہوئے تھے اچانک کہنے لگے کہ مجھے گیس ہو گیا ہے پھر ہم لوگوں نے ان کو کافی دبایا دبانے کے بعد ہم نے پوچھا بابا اب کیا محسوس ہو رہا ہے کہنے لگا بیٹا میری ابھی بھی طبیعت میں مزہ نہیں ہے ٹھیک ہے بابا اللہ آپ کو حیاتی دے کچھ نہیں ہوگا ڈاکٹر کے پاس لے کے چلیں نہیں نہیں بیٹا میں صحیح ہوں بابا پھر بھی آپ چلیں ڇو ته اردو اسپيڪنگ ۾ ڏاڍي سٺي ڳالهه آهي اها ته پورو ڊسيپلين سان ڪندا آهن سسٽم ته ان جو پيء گذاري ويو، صبح جو ماڻهو آيا، انهن کان پڇيائون، معنيٰ هاڻي ميت جي مٿان جيئن ويٺا آهن ته ائين عام عام طريقي سان مطلب چوندا آهن ڳالهه کي، صحيح. يار ميرا ابا مر گيا يار، بهت اڇا ٿا ميرا ابا يار، هميشه همين نصيحتين ڪرتا ٿا يار، هميشه همين يي ڪرتا ٿا. هاڻي اها ڳالهه اتي ختم ٿي وئي. ختم ٿي وئي. هاڻي پنهنجي سنڌين جو پيء ٿو مرڻ لڳي. ها هاڻي مزو آهي. هاڻي توهان ڏسو نه مزو آهي پنهنجي سنڌين. واه واه ها. مزو. ڪري ڏس. هاڻي اهو ته پنهنجي سنڌ جو پيء جيئن مرندو آهي ته جيئن لاش ايندي آهي ته سڀني کان پهريون چار ڀائر مٿان بيٺا هوندا آهن. ٺيڪ آهي هاڻي ڇا لاء بيٺا هوندا آهن اهو روئڻ ۾ سڀ ڪجهه ٻڌائي ڇڏيندا آهن چوندا آهن او بابا او ٻڌائي به ڪونه وين اوئي ڇو ايڏو جلدي مري وين او بابا او ويندي ويندي او ڪاغذن تي سائن ڪري وڃي ها ته ڪنهن جو جرب ڪيترو آهي او ڪنهن جي ٻني ڪيتري آهي او بابا او بابا او بابا. وري ٻيو ڀاء وري ٻيو ڀاء پيو اچي اڃا ته پهريون رنو آهي اڃا ته ٽوٽل چار ڀائر بيٺا آهن بابا اڃا پهريون رنو آهي هاڻي وري ٻيو ڀاء ٿو اچي ٻڌا او بابا گهٽ ۾ گهٽ مون کي ته ٻڌائي مري آن او مون کي ته هاڻي خبر ئي ڪانه ٿي پئي او هن دڪان جا ڪاغذ ڪنهن کي ڏئي ويو آهين اڙي بابا او ڇو موئي بابا. نه رو نه رو نه رو نه رو نه رو نه رو. وري ٽيون آيو وري ٽيون آيو سائين. او بابا رات مون توکان سو رپيا گهريا او تو مون کي ڪونه ڏنا بابا اوئي الله سائين توکي ماري ڇڏيو بابا. او يا ملڪيت دنيا ۾ رهجي وئي بابا ٿو ڏينهان ته ڪونه مريا بابا. وري آخري ڀاء ٿو چني. آخري ڀاء ٿو چني. هاڻي ڇا ٿو چئي؟ آخري ڀاء پنهنجو اچي چئي ٿو او بابا گهٽ ۾ گهٽ مون کي ٻڌائي وڃي ها ته اهي پيٽي جون الماري جون چاٻيون ڪٿي رکي ويو آن؟ او تالو ٽوڙائڻ وينداسي ته پوليس چوري جو الزام هڻي ڇڏيندي بابا. او جيئري به ڪونه ڏنئي. او بابا ويندي به ڪونه پڙهو ڪلمه شهادت هڻي کڻو بابا کي کڻو بابا کي. ان سڄي جيڪا به ڳالهه ٿي ان جو نچوڙ توهان کي مان ٻڌايان. ٻڌايو ٻڌايو ٻڌايو. ان ڳالهه جو نچوڙ اٿو ونٽر ڪلي شاهر دودي همپر چالي دندري چلو بادام روغني I love little pussy her coat is a سوارم and if I don't hurt a shield. I like it I like it I like it I like it bye.